أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أما بعد چوک پتدون لیدان تمام محترم ناظرین کنی خدمت اللہ سلام عرض بس پیجوکتو دی ماہ مبارک التحمہ مہینو قریب تھنست جونی امبونی امبو سماحت السید اغی سستانی فیق پہ جدید مسئلے چک یتی خدمت اللہ ہدیہ کھوری اونست سائلی سون سے اغی فیق پولا سوال بت کی بعض علاقوں کی وبا سختی بیماریوں جگ پہ پھیلائی ہوئی اور ڈاکٹری نصیحت سیت کی وقفی کا چھتوں ذرے دی چھتوں منا انسانی جسم ناجوں قوت مدافعت پو بڑائی سون سے خط پنا وبا پسی اٹیک بیت پیت پی چانس کم خڑت اور اگر خدا نہ کرے انسانی جسم ناجوں چھی کمی وجہ سے کا کمی سون لزس نہ رہنا قوت مدافعت پسند کمزور گوانا انسان لا وبا پسی اٹیک بیت پی چانس پہ زیادہ خطرت اور کھے گلہ سنگ خوشبگت اگر خدا نخواستہ دے وبا پو کھے گلنگ اٹیک بہلو سے سنارنا یا دے گلو بھی نا پھیفڑو نسان سے نالین تھن من انسان لا ستروغ لگایت پیت پی خطرہ زیادہ گت آئے دی صورت پینو غی کا روزو ساقت اینا یمین اگر پھر آپ سے جواب ان کسل بھی گت شهر رمضانی دی تسمه مهینو بی دی روزه زسنارنا هر دسو چیک پو بی کا فریضه این هر دفر چیک توی کا فریضه این کی کھونگی کا تمام یا وجوب شرائط کن پورا سون فیجوکتو شرائط وجوب شرائط کن چین یعنی بالغ دک پا عاقل دک پا کو سفری میں دک پا کو یا بیمار میں دک پا دی بعض شرائط تنے دے روزہ واجب گاید پت پی دی شرائط کن پورا سون فیجوکتو ہر دفر چیک پو بی چین واجب پین یہاں چک روزہ دوگا تمت ضربت پی قطع نظر کوئی فریچین واجب پین دستو چک پولا اگر دی رمضان التحمہ مہینو بینو یا وبا کنا وبا سے اٹک پیت پی احتیاطی تدابیر گنگما مل کیوں فی باوجود احتیاطی تدابیر کن چین وبا اٹک بیت پی احتیاطی تدابیر کن لغ پلا لغ شب تان سے دک پیت پو کمچو لماز تان سے دک پیت لغ پو بار بار چھوین دک پیت پو اور نانو نہ کم بھی امید پیت پو یا میون رسے کم تھک پیت پو چاہز نان دیوں ضروری ان کی غدال احتیاط بیت پیت پی چاہز نان دیوں بیار بھی نچین دو یفری احتیاط علاوہ چاہن چاہ مت اور نالا بار بار سپرے بھی دک پیت پو دو روزدار پولا یا دی تدابیر گنگما مل کیوں فی جبتو حالت روزین کھولا خوف یت کی غلا وبا سے اٹیک بیت پیت پی دے صورت پین کھوئے کا روزو چین ساقط این اور دے صورت پین کھولا یہ جغ روزت سے ساقط این یعنی جغ کھوسی یہ مکمل ساقط این در تا پورا شهر رمضانی روزو چقپنگن نمین بلکہ کھولا جغ تارگوس جغ کھولا کوری دے مجبوری پیدا دی تدابیر گنگما مل کیوں فی جب تو اگر دی خوف پخڑ لو زسنا رہنا کھولا خوف خڑ فی جغ لا دی تدابیر گنگما کیوں فی جو باوجود خوف خڑ لو زسنا رہنا ہر دے روزو فاری کھولی چین ساقتین زلا قضا کیوں مرگوز پیت نرلانی با اللہ اور اگر دی تدابیر کن مل کیوں نا روزہ یا وباسی اٹیک بیت پیت پو کم چانش گل لوزس نارنا جس طرح اقلا سی چاندے بھی پرواہ بھی حمل لوزس نارنا کھوئے کا ضرورین دی تدابیر کن مل لکھوں مید پو ضرورین کھوئے کا تدابیر کن مل لکھوں مید پید پو اور دی جہاں تک ڈاکٹری نصیحت پو یعنی وقفی کے چھتوں ضربت پی دی نصیحت پسی روزی وجوبی کے چاں اثر بھی آمد روزو نا واجب پین ڈاکٹری نصیحت پو بھی وجہ سے کے چاں ساقت گوید پید پی مین روزو واجب پین بلکہ کھولا دی نصیحت پو نیمبو دی احتیاطی تدابیر کن سنگ مل لکھوں مرگوست دی نصیحت پو نیمبو کھو تدابیر کن سنگ مل لکھوں فی جو طرح اتخاد مل آرسوں تدابیر کن لغ پلا لغ شب تامید پو دی تدابیر گنگما مل لکھوں مرگوست دی نصیحت پو نیمبو دی تدابیر کن مل لکھوں فی باوجود کھولا اگر اٹیک یا کرونا سے اٹیک بیت پیت پی خوف یلو زسنانن کھو کا روزو ساقط این و اللہ ساقط مین اور اگر چک کے دسو چک پایا کی کھو مجبوریت نانو نبی امید پید پو یا کھو نا چک نا تھک پید پو مجبوریت یا کھو دینا گرون چید کھولا دی تدابیر کن دی نسخون کھونگی چھن لمت مشکلیت کھونگ دے صورت پینگ کھولا اگر خوف ید نا دی مجبوری یت پی دمیولا اگر وبا پسی اٹیک بیت پی خوف سون لزسنارن کھوئے کسان ساقت ان و اللہ خوف من لزسنارن کھوئے کسان ساقت
مین گوندی پورا مسئلہ بھی یا نغلا خلاصو یوں وزن سوس کہ ڈاکٹر نصیحت پچا شوف مین سک بلکہ ڈاکٹر نصیحت پنا یمبو نیمبو دی احتیاطی تدابیر کن سمال لکھوں مرگوز پن سک دی تدابیر کن نصیحت پنا تدابیر کن اس کا مل لکھوں فی باوجود اگر کھولا وبا سے اٹیک بیت پی خوف سونا روزو چھک پن سک اور اگر خوف مسون لزس نہ رہنا کھولا خوف روزو چھک پی مین سک اور یا کھوسی تدابیر کن مل نہ مکھوں مسوستی بسلو نسن کھولا روزو چھک پی مین سک ضروری ان سک کی تدابیر کن سنگ عمل بیت پیت پو دو سن بس پی باوجود کھولا خوف کرنا چیسوں روزو چھک پن سک ساقت گوین سک کھولا ڈاکٹر سیدھا نصیحت بس پی نصیحت پی ین چھوت ہوما کھولا ین من سک اور دی چھوت ہوما ایت پیت پو کھولا ممانعت بسیت چاز اسنا رنا شہر رمضانی دی تقدس و بقای اقپا فری بحال اقپا فری دل سحما مہینولا فضیلت منت اشن فضیلت منت دی روزو گار سوچی کا ساقت مین زیرت دہان تک کی جب تک کھولا حقیقی شرعی عذر چی حقیقی کھوئی فری عذر چی پیش اون سے مت پا کھولا روزو چھک پی مین سک چک پنین می مین سک دیو فری کھولا دی بقا پو تقدس پو بھی باقی اقپا فری کھوئی فری ضرورین کی میون از بس چھتوں اور دی روزو اگر خدا نہ کرے سول دی وبا پو فوس روزوں سے عقل نہ رمضان جگ تو کھیک فری قضا پسنگ کھوئی کا واجبین وآخر الدعوان الحمدللہ رب العالمین جون دست درگاہ الہی دعابت پروردگارا غال دل سحما رمضان مہینو بینو روزہ دکھ سے دی عمل کن ملکیوں سے وبا چخ بیماریوں میں کھنگایا ستروں سے جو کہ اللہ سو اگر دی وبا پی مبتلا نکون شفا یا عاجل و کامل شزب شاء اللہ برحمتک یا ارحم الراحمین.